اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا علی، توں ہی توں میݙا امام، مومن اور منافق دی پہچان۔ الحمدللہ رب العالمین، والعاقبۃ للمتقین، وجنۃ للمؤمنین۔ الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین، صلوات سید ثقلین، یا شمس المشرقین والمغربین، جد الحسن والحسین، ابی القاسم محمد، صلوات۔ صلوات وی پڑھو جو صلوات والے گھرانے تک پہنچ ونڄے۔ اللہم۔ غریباں دے بے تاب ݙٹھئی، اڄ دھی اپݨی کوں۔ اے سارے مکاݨ دی نیت تے ہیوے۔ آندا او ہے جیندے دل اچ قبر حسین ہووے۔ انگلیں تے ڳݨ کے ݙیکھ، بقایا پنج ݙیہاڑاں دا مہمان اکبر دا بابا۔ میں آکھے بے تاب ݙٹھئی اڄ دھی اپݨی کوں۔ کجھ عزاداراں سمجھے، کئی سوچݨ لڳ ڳئن۔ کئیں آکھے، کیکوں آکھے۔ اگر سارے عزادار ہے کرو، ݙساوݨا چاہناں اڄ دی مجلس اچ میں تیکوں کوفے دے اوں شہید دے ݙکھ سݨاوݨن۔ غیرت آلیو، جیندے بارے میݙا ٻارہواں زیارت ناہی اچ فرمیندے، میݙا سلام ہووے اس لاوارث شہید تے، جیندا لاشا کئی راتیں کفن دی سک اچ پیا رہے۔ میں صدقے تھی پواں، اے ہتھ شبیر دی ذری نال مسح تھیون۔ آل محمد راضی ہوونی، جیندی لاش ایں انتظار اچ رہی، کوئی کفن پویسی، کوئی متاں دفناوے چا۔ عزت آلیو، مسلم کوں جیلے حسین حکم ݙتے نا، میݙا ویر تیں کوفے ونڄݨے۔ جیلے مسلم ٹرݨ لڳے نا عمران، تاریخاں چ ملدا ہے، مسلم دی ہک 4 سالاں دی دھی ہے۔ تاریخ اچ ایندا نام ملدا ہے حمیدہ بنت مسلم۔ غیرت آلیو، جیلے مسلم ٹرݨ لڳے نا، بزرگ ایویں پڑھدے ہن، ایویں چار قدم چیندے، ولا دھی دی محبت مجبور کریندی اس، پچھاں ول پوندے۔ کہیں لے دھی دے رخسار چمدے، کہیں لے دھی دے سر تے بوسہ ݙیندے۔ غیرت آلے، مسلم دی ݙاڑھی ہنجواں نال پسدی پئی ہے۔ اے منظر ہر کہیں ݙٹھے، جیویں حسین ݙٹھے اونویں کہیں نہیں ݙٹھا۔ غیرت آلیو، بھرا آلے پاسے ݙیکھ کے تہاݙے تے میݙے امام جیڑھی مسلم نال ڳل کیتی ہے، بزرگاں دے ݙتے سبق ہن، پنی ہوئی خیرات ہے۔ اڳلیاں سطراں تے اگر ہاں ݙکھ پووے، اتنی ہائے کریں، جیڑھی بقیع تے شام وچوں آئیاں ٻیٹھین، تیݙے حق وچ دعا کر کے ونڄن۔ سیدہ دے بے تاب ݙٹھئی، اڄ دھی اپݨی کوں، ڳئی درد جگر کوں کھائے۔ حیران ہاں میں، اے کیوں روندی اے، ایندے کول تاں اپݨی ماء۔ بھلا ہووے، بھلا ہووے بھائی نوکراں۔ حیران ہاں میں، اے کیوں روندی اے، ایندے کول تاں اپݨی ماء۔ حسین ہک منظر یاد کیتا ہے، سیدہ دے میں صدق تھیواں، جے میکوں ٹردے اٹھ توں، گھدا کبر ویر لہائے۔ ماتم کرنا، او کنڈ ݙیکھ کے سر، نوکراں بھئی نوکراں، او میں صدقہ تھیواں جیکوں ٹردے اٹھ توں، گھدا اپݨے ویر لہائے۔ او کنڈ ݙیکھ کے سر، ماتم قبول ہووی بھئی۔ او کنڈ ݙیکھ کے سارے سڄݨاں دی وا کیویں جیندی رہی۔ ہاں، میݙا ٻاہروں آقا انہاں محباں دا گواہ بݨ ونڄ۔ او کنڈ ݙیکھ کے ساریاں، آیا سڄݨاں دی وا کیویں جیندی رہی صغریٰ۔ بھلا ہووے، سوہݨے آنسو آ ڳئے۔ دعا پیا کرینداں، شبیر دے عزادار شالا وسدے رہون، شالا اپݨے غم اچ نہ روون، تساں کوئی ݙکھ نہ ݙیکھو۔ دعا ہے، اللہ جتنے عزادار ٹرین، انہاں دیاں جیڑھیاں جائز شرعی حاجات ہن، شالا اے جھولیاں بھر کے گھن ونڄن۔ مولا تہاݙے رزق اچ اضافہ فرماوے۔ ہک گزارش ہے، اپیل ہے، میݙے بھائیاں تہاݙے سامݨے ایݙا سوہݨا اہتمام کیتا ہے تے تہاݙے آسرے تے تہاݙی امید تے کیتا ہے۔ منت ایہا ہے، انہاں نال جتنا ہو سڳے تعاون کرو۔ ذکر حسین اچ اڄ تیݙا تعاون تیݙی قبر اچ تیݙے کمے آسی۔ اٹھی پو بھئی عمران، جلدی جلدی۔ جیڑھے تہاݙے اپݨے اراکین ہن، پردے داراں کوں وی میݙی اپیل ہے، اپݨے رزق اچوں حسین دے ذکر واسطے جتنا پھرو اپݨا حصہ شامل کر چھوڑو۔ مولا تہاݙے پرداں دی محافظت فرماوے۔ مولا انہاں عزاداراں تے اپݨی رحمتاں دا نزول فرماوے۔ دعا ہے، کریم اللہ، جیڑھے بیمار ہن، ولا دعا پیا کرینداں ساݙے بزرگ واسطے۔ مولا زوار لیاقت حسین کوں صحت کلی عطا فرماوے۔ اڄ دے دور اچ، ایݙے اوکھے دور اچ، انہاں ڈھیر سارا حصہ رلائے، اور ٻئے جتنے عزادار حصہ رلیندے پئن یا جنہاں رلاوݨے، مولا انہاں دے رزق، مال، جان، عزت، آبرو چ اضافہ فرماوے۔ بس بھئی، ہݨ ݙکھائے میرے آلے پاسے۔ میں پہلے گزارش کیتی ہے، تھوڑے جئے ٹائم which میں تیکوں مسلم دے ݙکھ سݨاوݨن۔ عزت آلیو، ہݨے ݙسیندا پیاں میں، مسلم دی 4 سالاں دی دھی ہے، جیندا ناں ہے حمیدہ بنت مسلم۔ تاریخ اچ ملدا ہے، اے اپݨے بابے نال زوار صاحب اونویں منسلک ہئی، جیویں حسین دی 4 سالاں دی دھی اپݨے بابے نال ہئی۔ ہݨ اگر سارے عزادار ہائے شامل ہووو تاں ہک ݙکھا جیہاں لفظ تہاݙے حوالے کرینداں۔ 10 ذی الحج جیلے حسین کوں پتہ لڳا نا جو میݙا وکیل مارا ڳئے، غیرت آلیو، ایں یتیم بھتریجی کوں میݙے امام اپݨی جھولی اچ پاتے تے سر تے پیار دا ہتھ پھیرݨ لڳن۔ غیرت آلیو، اتاں ݙیکھ کے آہدی اے، چاچا، اڄ میݙے نال اونویں پیار نئیں ٻیٹھا کریندا جیویں مدینے یتیماں نال کریندا ہاویں۔ او میں صدقے تھیواں۔ آہدی اے، چاچا، سچ ݙسا، میں اجڑ تاں نہ ڳئی؟ بھلا ہووے بھئی، بھلا ہووے، بڑی روحانیت دے مجلس اچ۔ چاچا، سچ ݙسا، میں اجڑ تاں نہ ڳئی؟ غیرت آلیو، بھتریجی دی ڳل میݙے امام دا جگر ہلائے۔ ہکل مار کے آہدے، عباس، جلدی کر، یمنی دراں دا جوڑا گھن آ۔ ہݨ میں ہتھ ݙیکھساں، کتنے ہن جیڑھے اللہ بݨائی ماتم واسطے ہن۔ غیرت آلیو، ایویں یتیم بھتریجی دے کناں چ دوری پویندا ٻیٹھے تے ہولے ہولے دعا منگ کے ٻیٹھا آہدے، شالا نہ لہونی۔ انہاں سمجھے انہاں ہائے کیتی ہے بھئی، شالا نہ لہونی۔ غیرت آلیو، حسین دی زندگی اساں تساں سارے عزاداراں واسطے ہک نمونہ عمل ہے۔ ہݨ ہاں ہلی تلا واسطے ہتھ قبر حسین تے رکھ چھوڑیں۔ یتیم بھتریجی دے کناں چ در پوا کے حسین اقوام عالم کوں اے پیغام ݙتے، اگر کوئی یتیم تھی ونڄے، اوکوں در پویندے ہن، اوندے در لویندے نہیں۔ نوکر ہاں، نوکر ہاں بھئی، ماء پیو کوں نصیب ہووے۔ اگر کوئی یتیم تھی ونڄے، اوکوں در پویندے ہن، اوندے در لویندے۔ شجرے آباد ہونی۔ بس بھئی عزت آلیو، حسین مکے آئے، ڈھیر سارے لفظ ہن، لفظاں نال ہی سفر کرائے۔ روندا ہویا حسین خیمے دے اندر آئے۔ میݙی سیݨ روندا ݙٹھے، تلیاں ٹیک کے اٹھیے۔ ایں بھرا دے پاسے ݙیکھ کے آہدی، وت کیوں ودا روندا ہیں؟ تیݙے ایں رووݨ ہٹوں تاں میں جنگلاں دے سفر ودی کریندی ہاں۔ سید آہدے، بھیݨ، میݙے بابے، میݙے نانے نال میݙا ہک بابا علی ہوندا ہئی، اوندی جہان تے تک نئی پوندی۔ سید آہدے، میں روندا ایں واسطے وداں، میݙے نال چار علی ہن۔ ہݨ جنہاں بزرگاں کوں سݨے، عزت آلیو، میݙے نال چار علی ہن، سچیندا اے وداں، اگر اے جلال اچ آ ڳئے، وت میں انہاں کوں رکیساں کیویں؟ میں دین بچاوݨے، میں لڑݨ نہ پیا ویندا، میں مریجݨ پیا ویندا۔ بھلا ہووے بھئی، بھلا ہووے، ماتم قبول ہووی جوان۔ میݙی سیݨ دی آواز آندی ہے، کیڑھے کیڑھے علی؟ سید آہدے، پہلا علی ہے میݙا بھرا حنفیہ۔ میݙی سیݨ دی آواز آندی ہے، حسین مشورہ میں ݙیندی ہاں، عمل توں چا کر۔ سید آہدے، کیڑھا مشورہ؟ بی بی آہدی ہے، حسین، نانے دی مزار چھوڑ ہیں کلھی، منت لا، حنفیہ کوں ولا نانے دی مزار تے بھیج ݙے۔ کوئی چراغ ٻالݨ آلا وی ہووے، کوئی میݙے نانے دی مزار دا متولی وی تاں ہووے۔ سید آہدے، ٹھیک ہے۔ فرمایا، ݙوجھا علی ہے میݙا بھرا مسلم۔ غیرت آلیو، میݙی سیݨ دی آواز آندی ہے، حسین، سݨی ٻیٹھی ہاں، کوفے آلاں دے خط پئے آندن جو حسین کوفے لڳا، کوفہ تیݙا منتظر ہے۔ بی بی آہدی، آپ پہلے نہ ونڄ، پہلے مسلم کوں اپݨا وکیل بݨا کے کوفے بھیج۔ صلاح پسند ہئیس۔ ہݨ میݙی سیݨ دی آواز آندی، میکوں ݙسا، تریجھا علی کون ہے؟ میݙے امام دی آواز آندی، بھیݨ، تریجھا علی ہے میݙا عباس۔ ٹھڈا ساہ بھر کے فرمیندن، سچ پچھیں، چوتھا علی میݙا سجاد ہے۔ میݙے امام دی آواز آندی ہے، بھیݨ، سچ پچھیں تاں گھٹ میݙا سجاد ہی کوئی نہیں۔ بھلا ہووے بھائی، مولا آنسو قبول فرماوے۔ چوتھا علی میݙا سجاد ہے۔ میݙی سیݨ دی آواز آندی ہے، ݙو علی بچ ڳئن، ہک دا ضامن توں پئے ونڄ، ہک دی ضامن میں پئے ویندی ہاں۔ سید آہدے، بھیݨ، توں کیندی ضامن پوسیں؟ ٹھڈا ساہ بھر کے آہدی، ٻیا کیندی ضمانت چیساں، عباس ڄاݨے تے میں اڄڑی ڄاݨاں۔ ہݨ کیڑھا ماتمی عزادار ہے جیندا ہتھ قبر حسین تے نہ آسی؟ بھیݨ دی اکھ اچ اکھ پا کے آہدی، بھیݨ، اوندی ذمہ وار پئی ہوویں ہا نا، جئیں تیݙے نال بازاریں ونڄݨے، جئیں تیݙے نال درباریں ونڄݨے، عباس دی ضمانت کیوں چاہی ہئی؟ بھرا دے پاسے ݙیکھ کے آہدی، حسین، ڄاݨدی ہاں، میݙا عباس ہے جلالیاں والا، جتھاں خیمے نہ پٹیندا پیا ہوسی، میں ونڄ کے آکھساں، چپ کر کے خیمے پٹ چھوڑیسی۔ میݙا ٻارہواں آقا، انہاں محباں دا گواہ بݨ ونڄ۔ اے ہتھ شبیر دی زری نال مس تھیون بھئی، آل محمد راضی ہونی۔ جتھاں خیمے نہ پٹیندا پیا ہوسی، میں آکھساں نا، میݙا بھرا انکار نہ کریسی۔ بس بھئی غیرت آلیو، صلاح پسند ہئیس، حنفیہ کوں بھیڄا نے مدینے۔ ہݨ میݙے امام مسلم کوں سݙے، مسلم ویر، میݙے قریب آ۔ مسلم آݨ کے سر جھکائے۔ حسین بادشاہ ایں مسلم دے پاسے ݙیکھ کے آہدے، مسلم، تیں کوفے ونڄݨے۔ توں سݨ کے چپ کر ڳئیں۔ مسلم دی ݙاڑھی ہنجواں نال پس ڳئی۔ ہݨ جیڑھے قدیم عزادار میݙے سامݨے تشریف فرما ہو، جنہاں ساݙے بزرگاں کوں سݨے، بڑے ݙکھے لفظ آ ڳئے ہن بزرگاں دے۔ ہاں ہل پوے تاں اللہ واسطے سینہ پیارا نہ کریں۔ جیلے مسلم کوں روندا ݙٹھا نے نا، شبیر ٹھڈا ساہ بھر کے آہدن، مسلم میں ڄاݨداں، وطن ٻہوں پیارا ہوندے، توں پیا روندیں۔ قدماں تے ہتھ لا کے آہدے، وطن کوں رووے حسین، جیندا وطن مدینہ ہے، میݙے وطن دا ناں حسین ہے، جیڑھا میݙے توں اڄ پیا چھڑدے۔ او میں صدقے تھیواں، وطن کوں رووے تاں حسین، جیندا وطن مدینہ ہے، میݙا وطن توں ہیں، میݙے توں توں اڄ پیا چھڑدیں۔ بھلا ہووے، بھلا ہووے، بھلا ہووے بھئی۔ غیرت آلیو، مسلم ہک سوال کیتا ہے، جیڑھے چھوٹی اولاد آلے ٻیٹھے ہو۔ مسلم آہدے، مولا، کوفے تاں میں وینداں، پر مولا میکوں اے ݙساؤ، میں کوفے کلہا ونڄݨے؟ میݙے امام ایہو جیہاں جواب ݙتے، مسلم دی ڈھا نکل ڳئی، تیݙا ہاں کیویں نہ ہلسی؟ جیلے مسلم آکھے نا، مولا میں کوفے کلہا ونڄݨے، شبیر ٹھڈا ساہ بھر کے فرمیندن، فوج دی ضرورت ہئی تاں جوڑی نال لئی ونڄ۔ او میں صدقے تھیواں، فوج دی لوڑ ہئی تاں جوڑی کوں نال گھدی ونڄ۔ بس بھئی غیرت آلیو، ہݨ آ ڳئے لفظ ماتم آلے، انہاں دے حصے دے لفظ ہن پردیداراں دے، ماتم دا تسیں ادا کرݨے اگر ہاں ہل پووے۔ عزت آلیو، تاریخاں چ ملدے مسلم دے ہن چھی پتر۔ کتنے؟ چھی ٻچڑے ہن مسلم دے۔ بزرگ ایویں پڑھدے ہن، سردار دا حکم من کے مسلم ہے اپݨے خیمے دے وچ۔ بزرگ پڑھدے ہن، آݨ کے ݙٹھس چھی پتر ٻیٹھے ہن کٹھے۔ ہݨ ہاں ہلے تاں اللہ واسطے سینہ پیارا نہ کریں۔ بزرگ پڑھدے ہن، چھی کٹھے ٻیٹھے ہن، مسلم آ کے وچوں ݙو نکھیڑے ہن۔ او میں صدقے تھیواں، آل محمد راضی ہوونی بھئی۔ غیرت آلے، بڑے ݙکھے لفظ ہن، مسلم آ کے وچوں ݙو نکھیڑے ہن۔ ہݨ میں اشارہ کرݨا ہے، ہاں ہلے تاں اللہ واسطے ہتھ قبر حسین تے رکھ چھوڑیں۔ بابا صابر حسین شاہ دا ہوندے، جیلے مسلم ݙو نکھیڑے نا، چار بھرا ݙو دو تر تر ݙیہدے ہن، ݙو بھرا مڑ مڑ ݙیہدے ہن۔ او میں صدقے تھیواں، آل محمد راضی ہوونی بھئی، شالا اپݨے غماں چ نوکر ہاں بھئی، نوکر ہاں۔ چھی بھراواں چوں مسلم ݙو نکھیڑن، چار تر تر ݙیہدے ہن، ݙو مڑ مڑ ݙیہدے ہن۔ عزت آلیو، تاریخاں چ ملدے، جیڑھا چھوٹا ٻال ہوندے نا، چھوٹا، او ہمیشہ اپݨی ماں نال منسلک ہوندے۔ کوئی عجیب ونڈ کیتی ہے مسلم، جیڑھے وݙے ہن نا، انہاں کوں ماں کول چا ٹکائس، جیڑھے ݙو ماں دے ہیلک ہن، انہاں کوں تھئیں نکھیڑس۔ ایویں ہکل مار کے آہدے، عباس دی بھیݨ، میں کوفے ونڄݨے۔ ممبر دی قسم ہے، بزرگ پڑھدے ہن، ݙوجھی ڳالھ ہی نس کیتی۔ آہدی ٹھیک ہے مولا۔ سید آہدے، میں کلہا نہیں ونڄݨا۔ سردار دی طرف حکم ہے، میݙی جوڑی وی نال ویسی۔ تیݙی لڑھدی ہنج دی قسم ہے، وت وی میݙی سئیݨ کوئی ڳالھ نہیں کیتی۔ آہدی ٹھیک ہے مولا، میں حسین دی ونڈ تے راضی ہاں۔ سید آہدے ٻچڑاں کوں تیار کر۔ میݙی سئیݨ آہدی میں ہݨے تیار کریندی ہاں۔ بزرگ پڑھدے ہن، زلفاں دھوائیاں، سوہݨے لباس پوائے۔ بابا صابر حسین شاہ دا ہوندا ہئی، جیلے پتراں کوں چولے پواوݨ لڳی ہے نا، وݙے کوں چولا پوا کے میݙی سئیݨ مطمئن تھی ڳئی۔ میکوں تیݙی لڑھدی ہنج دی قسم ہے، جیلے چھوٹے کوں چولا پوائس نا، ممبر دی قسم ہے، وت چھوٹے پتر کوں ݙیکھ کے آہدی ہے، ابراہیم، ہک دفعہ میݙے سامݨے چولا لہا۔ غیرت آلیو، ابراہیم کوشش کیتی ہے، نوکر ہاں، نوکر ہاں، ابراہیم کوشش کیتی ہے، پر چولا نہیں لہا سڳا۔ وت ابراہیم دو کنڈ کیتیس، وݙے پتر محمد دو ݙیکھ کے آہدی ہے، ݙیہدا تاں کھڑے، نہ اے چولا پا سڳدے۔ بی بی آہدی ہے، نہ اے چولا لہا سڳدے، جتھ لہاوݨا پووی، آپ لہاویں۔ بھلا ہووے، آ میݙا مولا، انہاں محباں دا گواہ بݨ ونڄ۔ اے ہتھ شبیر دی زری نال مس تھیون۔ بی بی آہدی، ݙیہدا تاں کھڑے، نہ اے چولا پا سڳدے، نہ اے چولا لہا سڳدے۔ جتھاں پاوݨا تے لہاوݨا پووی، آپ لہاویں۔ وݙے بھرا پیو دی جاہ ہوندن۔ بس بے غیرت آلیو، ایویں پتراں کوں تیار کر کے میݙی سئیݨ ایویں اڳوں لائے۔ ہݨ ݙکھائے میرے آلے پاسے، ایویں اڳوں ٹریندی آندی ہے جیویں قربانی کوں اڳوں ٹریندا ہے۔ ایویں آݨ کے مسلم دے حوالے کیتے نے۔ سیدہ دے پتراں کوں تیار کر چھوڑی؟ آہدی، ہا مولا، تیار کر چھوڑم۔ میری، مسلم دی آواز، توں اجازت ݙے۔ ایویں دامن کوں چھکیے، مسلم پچھاں ݙٹھے۔ ہکل مار کے آہدے، پتراں دی محبت مجبور پئی کریندی ہئی۔ اگر نہیں ݙیندی تاں ٹکا چا، میں کلھا لڳا ویساں۔ ایویں ہتھ جوڑ کے آہدی اے، نہیں سردار، میں ہاں ماء، میں تیݙی منت پئی کریندی ہاں۔ کݙاں آویں یا نہ آویں، وعدہ کر میکوں عید تے ٻچڑے ضرور ملاویں۔ غیرت آلیو، مسلم دی ڈھا نکل ڳئی۔ سیدہ دے رڄ رڄ چم گھن، انہاں جیندا نہیں وی ولݨا۔ سیدہ دے ایویں نہ ٹور، انہاں کوں کھیر بخش۔ صدقے، صدقے، صدقے۔ جوانیاں رڄ ماݨے بھئی، آل محمد راضی ہونی۔ بس بھئی، ہݨ مسلم آئے کوفے، چھوڑ ݙتن سارے لفظ۔ مسلم آئے کوفے۔ تاریخ اچ ملدا ہے، سوہݨا استقبال کیتا انہاں کوفے آلاں۔ جیڑھی مسلم پہلی جماعت کرائی ہے نا، تاریخ اچ ملدا ہے 18,000 بندے مسلم دے پچھوں نماز پڑھی۔ غیرت آلیو، اے ڳالھ جیلے کوفے دے حاکم تک پہنچی ہے نا، ایں ہک ہک گھر سپاہی بھیڄے، دروازہ کھٹکھٹایا نے، ونڄ کے ایندی طرفوں حکم ݙتا نے، کوفے دا حاکم پیا آہدے، اگر کل کہیں مسلم دے پچھوں نماز پڑھی، اساں اوندا گھر جلا ݙیسوں، اساں اوندے ٻالاں کوں قتل کر چھوڑیسوں۔ غیرت آلیو، تاریخ اچ ملدا ہے، پہلی نماز اچ ہئی 18,000 بندہ، مغرب دی نماز ویلے مسلم ݙٹھے تاں پچھوں ہئی 12,000 بندہ، عشاء دی نماز ویلے 6,000 بچ ڳئے۔ ہݨ ہاں ہلی تاں اللہ واسطے سینہ پیارا نہ کریں۔ جیلے سویر دی نماز مسلم پڑھ کے پچھاں ݙٹھے، ہک جوڑی بچ ڳئی ہئی، ہک ہانڈی بچ ڳئی ہئی۔ بھلا ہووے، بھلا ہووے، بھلا ہووے بھئی۔ آل محمد راضی ہونی، سیدہ راضی ہووی۔ جوڑی تے ہانی بچ ڳئے۔ بزرگ ایویں پڑھدے ہن، ہانی بڑا دفاع کیتا ہے، بڑا سوہݨا مہمان نوازی کیتس، لیکن انہاں ظالماں ہانی کوں بڑی بے دردی نال قتل کر چھوڑے۔ ہݨ جیلے میزبان مارا ڳئے نا، ہݨ مسلم بے آس تھی کے ݙوہاں پتراں کوں نال لئے، فوجاں مسلم دے تعاقب وچ ٹر پئیاں۔ لکدا چھپدا عزت آلیو مسلم آ کھڑے قاضی دے دروازے تے۔ ہݨ پوری مجلس اپݨی مرضی نال سݨیے۔ ہݨ میݙے پنے ہوئے لفظ ہن۔ ہاں ہل پووے جیڑھے اولاد آلے ٻیٹھے ہو، اللہ واسطے سینہ پیارا نہ کرائے۔ غیرت آلیو، دھکا الباب کیتس۔ اے قاضی ٻاہر آئے۔ ایویں مسلم تے جیلے نگاہ پئیس نا، ایں دروازہ بند کرݨ لڳے۔ مسلم ٹھڈا ساہ بھر کے آہدے، میݙی ڳالھ تاں سݨ چا۔ آہدے، کیا آکھݨا چاہندیں؟ سیدہ دے انصاف دا علمبردار ہیں۔ میں مسلم حسین دا وکیل ہووݨ دی حیثیت نال تیݙے کول اڄ رات تیݙے گھر ٹکݨ دی پناہ منگداں۔ جیڑھا ایں جواب ݙتا ہے، ماتمی عزادار دا ہاں ہل ویسی۔ غیرت آلیو، اے ظالم دے ٻچہ آہدے، میں تیکوں پناہ نہیں ݙے سڳدا۔ عزت آلیو، جیلے صاف انکار کیتے نا، اوں ویلے مسلم دی ݙاڑھی ہنجواں نال پس ڳئی۔ سیدہ دے قاضی، اٻہل چا کیتی ہئی، ݙیکھ تاں سہی، میں کلھا نہ ہاں، میݙی جوڑی وی میݙے نال ہے۔ او میں صدقے تھی پواں بھئی، آل محمد راضی ہونی۔ سیدہ دے اٻہل چا کیتی ہئی، ݙیکھ تاں سہی، میں کلھا نہ ہاں، میݙی جوڑی وی میݙے نال ہے۔ اے آہدے، مسلم، میں تیکوں پناہ نہیں ݙے سڳدا۔ سݨی نہ کھڑا، حاکم کوفہ دی طرفوں حکم ہے، جئیں تیکوں پناہ ݙتی، اوندا گھر جلایا ویسی۔ غیرت آلیو، بزرگ ایویں پڑھدے ہن، ہݨ مسلم ݙوجھی کوشش کیتی ہے۔ ایندے پاسے ݙیکھ کے آہدن، قاضی، چلو میکوں پناہ نہیں ݙیندا نا، منت لا، انہاں کوں تاں ٹکا چا۔ میکوں تیݙی لڑھدی ہنج دی قسم ہے، آہدے انہاں کوں وی نہیں رہا سڳدا۔ ہݨ مسلم کیتی ہے تریجھی منت عمران۔ انہاں دے پاسے ݙیکھ کے آہدے، قاضی، چلو انہاں کوں ٹکیندا نہیں نا، منت لا، کجھ لحظہ انہاں کوں ایں اپݨے دروازے دے اندر کھڑا چا۔ جیرلے میں اوں ڳلی دا موڑ مڑ ونڄاں، وت میݙے پتراں کوں ٻاہر ٹور چھوڑیں۔ غیرت آلیو، اگر ہک دعا ہے، اگر تساں سارے آمین آکھو نا، تاں میں دعا تیݙے حوالے کرینداں۔ درجات بلند ہوون علامہ نسیم عباس رضوی صاحب ہوݨاں دے۔ او پڑھدے رہندے ہن، شیعو، دعا منگی کرو، شالا اولاد دی وجہ توں کوئی پیو یا ماء مجبور نہ ہووے۔ او میں صدقے تھیواں۔ بھلا ہووے بھئی، سوہݨی ہائے کیتی ہئی۔ شالا اولاد دی وجہ توں کوئی پیو یا ماء مجبور نہ ہووے۔ غیرت آلیو، مسلم ݙٹھے جو اے صاف انکار پیا کریندے۔ غیرت آلیو، اے منظر وݙا ہی ݙیہدا کھڑا ہا، چھوٹا ہی ݙیہدا کھڑا ہا۔ تاریخاں چ ملدے، چھوٹے ڳالھ ایہو جئی کیتی اے، کوفے دے سارے دروازے ہل ڳئے، تیݙا جگر کیویں نہ ہلسی؟ غیرت آلے جیلے پیو کوں ݙٹھس نا منتاں کریندا، وݙا تاں چپ کھڑا رہے، چھوٹا پیو دا دامن پکڑے، ایویں اتاں ݙیکھ کے آہدے، بابا، ایندیاں منتاں کیوں کریندیں؟ توں ایں ڳلی نال ٹر ونڄ، اساں ایں ڳلی نال ٹر ویندے ہیں۔ آہدے، بابا، وت کوفے دیاں ڳلیاں ڄاݨیں، اساں اڄڑی دے لال۔ میݙا ٻارہواں آقا انہاں محباں دا گواہ بݨا۔ میں کیڑھے پاسے ݙیکھاں بھئی؟ ساراں دا جو سانجھا نقصان ہے۔ بابا، ایندیاں منتاں کیوں کریندیں؟ بابا، توں ایں ڳلی نال ٹر ونڄ، اساں ایں ڳلی نال۔ بھلا ہووے بھئی، بھلا ہووے، دعا کر سڳداں۔ عزت آلیو، پنج باب الحوائج ہن، پنج باب الحوائج۔ ݙو امام ہن، ݙو امام دے پتر ہن۔ آ میݙے سر تے قرآن رکھ، انہاں پنج باب الحوائجاں چوں واحد باب الحوائج مسلم، جیڑھا نہ امام ہے، نہ امام دا پتر ہے۔ باب آہدن دروازے کوں، حوائج آہدن حاجتاں کوں، یعنی جیندی کوئی دعا قبول نہ تھیندی پئی ہووے، باب الحوائج ایندے در تے آوے نا، اللہ اوندی دعا خالی نہیں ولیندا۔ غیرت آلے، اگر ہاں ہل پووے تاں ہائے کر چھوڑیں۔ کݙاں سوچا ہئی، اللہ اساں تساں سارے حاجت منداں کوں مسلم دے دروازے تے آݨ کے کیوں کھڑا کیتا ہے؟ عزت آلے، ہائے کر چھوڑیں، ایں واسطے مسلم دے دروازے تے اللہ اساں ساراں کوں کھڑا کیتا ہے جو مسلم دی لاش ہی دروازے تے کھڑی رہی ہے۔ او میں صدقے تھی پواں، میں قربان، نوکر ہاں بھئی، میں بھیݨیں دے پردے، نوکر ہاں، نوکر ہاں۔ جو مسلم دی لاش ہی کوفے دے دروازے تے کھڑی رہی ہے۔ ہݨ جنہاں کوں میری لفظ نال سفر کریندے پئے ہو، ایں قاضی اپݨا دروازہ بند کیتا ہے۔ نوتک آلیو، میں ایویں پڑھدا رہناں، ایں اپݨا دروازہ بند نہیں کیتا، ایں جنت دا دروازہ بند کیتا ہے۔ ہݨ میں آہدا کھڑا ہم نا، مسلم حاجت منداں دا دروازہ۔ عزت آلیو، ہݨ ایں حاجت منداں دے دروازے نگاہ چا کے ݙٹھے وݙے دروازے دو، یعنی اللہ آلے پاسے ݙٹھا نے۔ ایویں ہک مونڈھے تے ہک پتر ہے، ٻئے مونڈھے تے ٻیا پتر ہے۔ ایویں آسمان آلے پاسے منہ کر کے آہدے، میݙا اللہ، حسین دا وکیل ہاں، ایں ٹائم کھڑاں مجبور، جیڑھا امتحان ہووی ولا میݙے تے سٹ چھوڑیں۔ میں ہکا دعا پیا منگناں، شالا میݙے پتراں کوں اتھائیں نیندر آ ونڄے۔ ہݨ جیڑھے اولاد آلے ٻیٹھے ہو، مسلم دی دعا کونی تھئی قبول؟ جیڑھا حاجت منداں دا آپ دروازہ ہئی، اوندی دعا کیویں قبول نہ تھیوے ہا؟ بزرگ پڑھدے ہن، ایویں ݙٹھس سڄے پاسوں تاں وݙا شہزادہ سم ڳئے، ٻئے پاسے ݙٹھس چھوٹا شہزادہ سم ڳئے۔ ہݨ ہاں ہلے تے اللہ واسطے ہتھ قبر حسین تے رکھ چھوڑیں۔ اوندا کم ہئی سوکھا، اوں ذات دا کم ہئی سوکھا، نندر ݙیوݨا۔ علیٰ کل شیء قدیر ہے او ذات، جو چاہوے کر سڳدی ہے۔ اے تاں ہک معمولی جیہاں کم ہئی۔ اوں ذات دا کم ہئی سوکھا، پتراں کوں نندر اس ݙے ݙتی۔ ہݨ اوکھا کم بچ ڳئے مسلم دا۔ کریاں سوال کیڑھا اوکھا؟ پتراں توں جدا تھیوݨا۔ اے پردے داراں دے ویݨ پئے آندن، انہاں دے ویݨ گواہی ݙیسن۔ سردی ہووے یا گرمی، بزرگو، سردی ہووے یا گرمی، دھپ ہووے یا بھاویں چھاں، بزرگ ایویں پڑھدے ہن، کݙاں وی کوئی پیو یا ماء اپݨی اولاد کوں مٹی تے نہیں سمیندی۔ ایویں نا بابا، تاریخ اچ ملدے مسلم ایویں نہیں سمایا، ایویں اپݨی عبا وچھائی نے زمین تے۔ او جیڑھے اولاد آلے ٻیٹھے ہو، اللہ واسطے قدر کرائے۔ اے ڳل ذہن اچ رکھ، کہیں بستر تے نہیں پیا سمیندا، کوفے دی ڳلی اچ پیا سمیندا ہے۔ ایویں قاضی دے در دے نال مسلم ایویں عبا وچھائی ہے۔ ہݨ ڳل آ ڳئی ماتم آلی، میں سوچیندا کھڑاں، میں پڑھساں کیویں، توں سݨسیں کیویں؟ غیرت آلی ایویں ݙوہاں پتراں کوں مسلم سمائے اتھائیں عبا دے اتے۔ تاریخ اچ ملدا ہے، وݙے دیاں ٻاہیں پاتیاں چھوٹے دے ڳل اچ، چھوٹے دیاں ٻاہیں پاتیاں وݙے دے ڳل اچ۔ ڳل مسلم ایہو جی کیتی ہے جو کوفہ ہل ڳئے، اللہ دا عرش ہل ڳئے۔ ایویں ݙوہاں پتراں کوں سما کے ٹھڈا ساہ بھر کے آہدا ہے، امان میݙی حوالے رب دے۔ او میں صدقے تھیواں، او میں صدقے تھیواں۔ امان میݙی حوالے رب دے۔ بس بھئی غیرت آلیو، ایویں جھک کے کہیں لے سڄے دا رخسار، وݙے دا رخسار چمدا ہے، وت کہیں لے چھوٹے پتر دا رخسار چمدا ہے۔ وت اپݨے آپ وچ آکھس، کے تک ٻیٹھا رہسیں؟ غیرت آلے ہݨ مسلم ٹر پئے۔ ایویں چار قدم چہنس، وت دل اچ خیال پیدا ہوئس، مسلم او ڄاݨے ماء دے حصے دا تاں چم ڳئے۔ غیرت آلے ولا ولا پتراں دے رخساراں تے بوسہ ݙتس۔ وت ایویں پنج قدم چائس، دل اچ خیال آیس، مسلم بھیݨ ایندے حصے دا تاں چم چا۔ ولا ولے، ولا پتراں کوں چمدا ٻیٹھے۔ وت اپݨے دل اچ خیال پیدا ہوئس، مسلم! کیا پیا کریندیں؟ توں اوندا وکیل ہیں جیں صبر کوں صبر سکھائے۔ غیرت آلیو، تاریخ اچ ملدے ہݨ مسلم ٹرا نہیں، مسلم دوڑ پیا ہے۔ جیلے ڳلی دے کونے تے ڳیا نا، ہݨ میں ہتھ ݙیکھساں کتنے جیڑھے لا بڑائی ماتم واسطے ہن۔ ایویں ڳلی دے کونے تے ونڄ کے مسلم دے دل اچ خیال پیدا ہوئے، او ڄاݨے پتراں کوں ݙیکھ تاں چا۔ ممبر دی قسم، ایویں مڑ کے ݙٹھس، تاریخ اچ ملدے مسلم دی پئی اے چھوٹے پتر دے کملائے ہوئے چہرے تے نگاہ۔ مسلم کھڑا نہیں، مسلم دوڑ پیا اے۔ پتراں تے آݨ کے جھڑ کے آہدے، مٹیاں دے رلݨ دے ݙا دے تے نہ وے۔ سید آہدے، رل ڳئے او میݙے اللہ راضی بچڑے۔ نوکراں، نوکراں بھئی، شجر آباد ہونی، مٹیاں دے رلݨ دے ݙا دے تے نہ وے۔ سید آہدے، رل ڳئے او میݙے اللہ راضی بچڑے۔ ماں پیو کوں نصیب ہووے بھئی، سوہݨے آنسو آ ڳئے، عبادت ہو ڳئی۔ بس بھئی غیرت آلے، اوکھا ہوئے پتراں توں جدا۔ ہݨ مسلم آ کھڑے توا دے در تے۔ جنہاں بزرگاں کوں سݨے، ہک مومنہ عورت ہئی، ٹردے لے حسین آکھ چھوڑائی، مسلم! جئیں لے ہر پاسوں مایوس تھی ونڄے نا، اتھاں میݙی کنیز رہندی ہے، جیندا ناں ہے توا۔ اوندو لڳا ویسیں نا، او تیکوں اپݨے گھر پناہ ݙے ݙیسی۔ عزت آلیو، مسلم توا دے دروازے تے دستک نہیں ݙتی۔ مسلم دروازے دے نال ٻہہ کے رووݨا شروع کیتے۔ ایں مومنہ دے کناں تے جیرلے آواز ڳئی ہے نا، ایویں دروازہ کھول کے آہدن، کون ہے؟ تیکوں نہیں پتہ مسلم کوں ڳولیندے ودن؟ ٹھڈا ساہ بھر کے فرمیندن، توا سنڄاݨ، اوہو مسلم میں آیا ٻیٹھاں۔ میکوں تیݙی لڑھدی ہنج دی قسم ہے۔ میں آہدا رہناں، عمران، میں آہدا رہناں، میں سمیت انہاں سارے عزاداراں دے، انہاں پردے داراں دے زندگی دے بقایا جتنے ساہ، اتنے سلام ای بی بی the قبر تے۔ غیرت آلیو، ایں اپݨے گھر دا دروازہ کھولے، ایویں مسلم دے پاسے ݙیکھ کے دی، وت ٻاہر کیوں ٻیٹھیں؟ اندر لنگھ آ، اے میݙا گھر نہیں، اے تیݙا گھر ہے۔ ہݨ ہاں ہلے تے اللہ واسطے سینہ پیارا نہ کریں، میݙی پوری مجلس اچ ایندے توں ݙکھے لفظ کوئی نہیں۔ عزت آلے، ایویں مسلم توا دے دروازے دے اندر داخل تھئے۔ مسلم ݙٹھے تاں توا حالے اوویں در تے کھڑی ہئی۔ کہیں لے سڄے ݙیہدی ہئی، کہیں لے کھٻے۔ مسلم آہدے، توا بھیݨ، مہمان نوازی دے اصولاں توں واقف کوئنیں۔ میکوں جو اپݨے گھر سݙئی، میکوں ݙسیا تاں اتھاں ٻاہوݨے۔ منہ تے ماتم کر کے آہدی، مسلم کھڑی واسطے آں، سݨی ودی ہم جوڑی جو نال آوی۔ سید آہدے، نہ روا، پنج ڳلیاں چھوڑ کے چھیویں ڳلی چ میں پتراں کوں سمایا۔ آ میݙی شام دی تھکی ذہن انہاں محباں دی گواہ بݨ ونڄ۔ آہدی اے، مسلم سݨی ودی آں، جوڑی جو نال آوی۔ نوکراں، نوکراں بھئی، آل محمد راضی ہوونی۔ عزت آلیو، مسلم آہدے، نہ روا، میں پتراں کوں ڳلی سما آیاں۔ تاریخ اچ ملدے، ایں فقید المثال محبت تے عقیدت دا مظاہرہ کیتے۔ بزرگ پڑھدے ہن، ہاشمی گھرانہ، جیرھلے انہاں اپݨے ذہن توں کوئی ڳالھ لہاوݨی ہووے نا، اے وت عبادت کریندے ہن۔ اوں ذات نال ہک نال ہک تھی ویندے ہن۔ پدری محبت جیلے مسلم کوں ڈھیر مجبور کیتا نا، تے پتراں دی یاد آوݨ لڳیس۔ سید آہدے، توبہ بھیݨ، میکوں مصلیٰ وچھا ݙے۔ میکوں تہاݙی چٹی ݙاڑھی دی قسم ہے۔ ایویں توبہ مصلیٰ وچھاوݨ لڳی۔ ایویں مصلیٰ وچھا کے آہدی، مسلم، میں اللہ دی عدالت دی جند ݙیوݨی ہے۔ وت اتھاں جیلے میں ویساں نا، میݙی ملاقات تھیسی میݙی وݙی مرشدزادی نال۔ تے میݙے کول میݙی سئیݨ چا پچھا، میݙا جو پتر تیݙے گھر آیا ہئی، تیں اوندی کوئی خدمت نہیں کیتی، کوئی میݙے ذمے کم ہئی تاں لا۔ غیرت والے مسلم آہدے، میں نماز پڑھداں، اگر توں میݙی خدمت کرݨ تے جڑ ڳئیں۔ سید ٹھڈا ساہ بھر کے آہدے، پنج ڳلیاں چھوڑ کے چھیویں ڳلی چ قاضی دے در تے ݙیکھ آ، میݙے پتر ستے پئن یا کہیں جگا چھوڑن۔ او میں صدقے تھی پواں آل محمد دا۔ سید آہدے، ونڄ پتہ کر، میݙے پتر ستے پئن یا کہیں اٹھا چھوڑن۔ او میں صدقے تھی پواں بھائی، بڑی روحانیت مجلس اچ۔ تساں کوئی ݙکھ نہ ݙیکھو۔ عزت آلیو، مسلم نماز شروع کیتی، بزرگ پڑھدے ہن، حالے مسلم نماز پڑھدا ٻیٹھا ہئی، یا مسلم دے کناں تے توبہ دے رووݨ دی آواز آئی ہے۔ ہݨ میں ہتھ ݙیکھساں کتنے اللہ بݨائی ماتم واسطے ہن۔ جیڑھے ذکر دے ذہن چہرے میݙے سامݨے تشریف فرماؤ۔ جلدی نال نماز مکمل کیتی نے، ایویں پچھاں مڑ کے ݙیکھ کے فرمیندن، توبہ بھیݨ، تیݙے برقعے اچ تاں کہیں نہیں ہتھ پاتا؟ آہدی اے، لکھ برقعے ہوون، تہاݙی جتی توں قربان کراں۔ سید آہدے، میں جو تیکوں بھیڄا ہئی، میݙے پتر ستے پئے ہن؟ ٹھڈا ساہ بھر کے آہدی، مسلم، اللہ دی عدالت دی جند ݙیوݨی ہے، ستے ݙوہیں پئے ہن۔ آہدی اے، مسلم، میکوں تیݙی قسم ہے، تیݙا چھوٹا پتر روندا پیا ہا۔ وݙا بھرا چھوٹے دے کن تے منہ لا کے آہدا ہئی، ہولے رو، پیو دے قاتلاں دا شہر ہئی۔ آہدی اے، مسلم، مر ونڄاں ہا، میں منظر نہ ݙیکھاں ہا۔ جیلے میݙے قدماں دی آڑ سݨی نے، چھوٹا شہزادہ اٹھی ٻیٹھا ہے، وݙا بھرا اوندے ڳل اچ ٻاہیں پا کے آہدے، روندا جو پیا ویں، ݙیکھ بابا آ نہیں ڳیا۔ نوکرا، سید آہدے، رل ڳئے او، میݙے اللہ راضی ٻچڑے۔ نوکرا، نوکرا، روندا جو پیا ویں، نوکرا بھئی، مولا زندگی دراز فرماوے۔ آل محمد راز، روندا جو پیا ویں، ݙیکھ بابا آ نہیں ڳیا۔ صدقے تھی پواں، میں راضی کھڑاں، آل محمد راضی ہونی۔ بس بھئی غیرت آلیو، سوہݨا رو ٻیٹھیں۔ شالا اپݨے غم اچ کݙاں نہ روویں۔ مسلم توبہ دے گھر پناہ۔ بزرگ پڑھدے ہن، ایں توبہ دا ہک نافرمان پتر ہے، جئیں ونڄ کے کوفے دے حاکم کوں اطلاع ݙتی، تساں مسلم کوں ڳلیندے ودے ہو، مسلم ساݙے گھر پناہ گزین ہے۔ بزرگ ایویں پڑھدے ہن، گھوڑاں دے ٹاپاں دی آوازاں آوݨ پئے ڳئیاں، تیراں تلواراں دی آوازاں آوݨ پئے ڳئیاں۔ میں ہݨے آکھے نا، ایں ٻڈھڑی میت دی قبر تے لکھاں سلام، ایں واسطے میں لکھاں سلام آکھن۔ بزرگ پڑھدے ہن، اے ٻڈھڑی توبہ عورت اپݨے دروازے دے اڳوں وزنی چیزاں ݙیندی ودی ہے۔ ایندی کوشش ہے میݙے مہمان کوں کوئی کجھ نہ آکھے۔ میکوں تیݙی لڑھدی ہنج دی قسم ہے، جیلے مسلم دی نگاہ پئی ہے نا، ٹھڈا ساہ بھر کے آہدن، توبہ بھیݨ، اساں ہاشمی خاندان ہیں، اساں لکݨ تے چھپݨ آلے نئیں۔ سید دے در کھول، اڄ ݙیکھ تاں سہی، اساں ہاشمی بھانویں تسے ہوں، اساں لڑدے کیویں ہیں۔ بھلا ہووے بھئی، بھلا ہووے، آل محمد راضی ہونی۔ عزت آلیو، مسلم ٻاہر آئے، بے پناہ جنگ کیتس۔ تاریخاں اچ ملدا ہے، کوفے دیاں ڳلیاں رنگین ہو ڳئیاں۔ اے دوڑدے ہوئے اپݨے حاکم کول آئن، ٻئی فوج بھیج۔ اے آہدے، تساں تاں آکھیا مسلم کلھے، 1800 بندہ ڳئے، تساں آہدے وے ٻئی فوج بھیج۔ اے کمینے ہک ٻئے دو ݙیکھ کے آہدن، تئیں کݙاں ہاشمی لڑدے جو نہیں ݙٹھے۔ عزت آلیو، انہاں ٻئی فوج بھیجی، مسلم فنار کیتی۔ بزرگ پڑھدے نے، انہاں ظالماں جیڑھلے ہاشمیاں کوں مارے نا، مارا دھوکے نال ہی نے۔ مسلم جنگ نہ کریندا ہئی، انہاں اوں ڳلی دے وچ کھݙے کھٹن۔ مسلم جنگ کریندا کریندا ہک کھݙے چ آݨ ڄݨے، بزرگ پڑھدن، وت فوج ویڑھ ڳئی۔ انہاں مسلم کوں گرفتار کیتے، انہاں مسلم کوں رسیاں اچ پابند کیتے۔ غیرت آلے ہݨ ہاں ہلی تاں ہائے کر چھوڑیں۔ میں تیکوں ہک بزرگاں آلے ݙو ترے ویݨ سݨیناں۔ کربلا دے جتنے شہید ہن نا عمران، مرد ہین تے مرداں مارے۔ مرد ہین تے مرداں مارے۔ میکوں منبر حسین دی قسم ہے، پہلا شہید مسلم جیکوں عورتیں مارے۔ جیندا ٻیا وس کوئی نہیں لڳدا، او مسلم تے گرم پاݨی سٹیندی ہن۔ مسلم کوں گھدی آندن دارالامارہ آلے پاسے۔ چھوڑ ݙتن سارے لوظ۔ تھوڑا جیہا ہݨ آواز ودھیسیں میݙا چن، میں انہاں کوں ݙو یا ترے ویݨ سݨا گھناں۔ مسلم کوں گھدی آندن دربار آلے پاسے، اے ٻڈھڑی مئی توا، ایندا برقع زمین تے گھسیٹدا آندے، نال ٹردی آندی ہے، ماتم وی کریندی آندی ہے، روندی وی آندی ہے۔ آہدی اے میݙا شریف مہمان۔ ہݨ ہاں ہلی تے لفظ تے ہائے کر چھوڑیں۔ کھادا ای کجھ نیوی، پیتا ای کجھ نیوی، اے کوفی ننا تیکوں نہیں چھوڑنا۔ میݙے تے کوئی حکم ہے تاں ݙس۔ عمران، ماتمیاں دے درجے ہوندن، کوئی ہتھ دا ماتم کریندن، کوئی چاقو تلوار یا زنجیر زنی نال عقیدت پیش کریندن۔ چاقو تلوار یا زنجیر زنی، جیڑھے اتنے ماتمی ٻیٹھے ہو، سیداں گواہی منگدا ݙیوائے، بندہ زخمی ہووے، پیاس لڳدی ہے۔ تاں آہدی اے مولا کوئی حکم ہے تاں ݙس، مسلم آہدے پردیے پاݨی گھن آ۔ سید آہدے میں رتو کاتساں، میکوں تریہہ کھا ڳئی ہے۔ اللہ مان، اللہ مان، کیا بات ہے بھئی تیݙی محبت دی۔ جیڑھے بندے ویݨ کر کے روندے پئے ہو، اے توا اپݨے گھر آلے پاسے دوڑی، پاݨی دا جام بھر کے گھن آئی۔ اے آپ روایت کریندی ہے، جیلے ڳئی آں اوں ویلے ٹھیک ہا، جیلے میں واپس ولی آں، اتلا ہونٹ شہید ہو ڳیا۔ مسلم دے ہتھ ہن پسے گردن، ایں ٻڈھڑی مئی توا پاݨی دا جام سینے نال لا کے رکھے، ہونٹاں چوں خون نکلے، پاݨی شامل ہوئے، رنگ تبدیل ہو ڳئے۔ مسلم توا آلے پاسے ݙٹھے، آہدی اے نہ گھبرا، میں ٻیا گھن آندی آں۔ میکوں تیݙی لڑ دی ہنج دی قسم ہے، ݙوجھا جام بھر گھن آئی، سینے نال لا کے رکھس، اوہا حالت۔ ہݨ مسلم ٹھڈا ساہ بھر کے آہدے، ہݨ توں نہ گھبرا، میں چاچے علی کول کوثر ونڄ پیساں، میݙی اپݨی قسمت۔ سید آہدے توا بھیݨ، میں تیݙی جنت دا ضامن بݨ ویساں۔ جیویں اے مہربانی کیتی ہئی، ہک ٻیا احسان لا۔ آہدی اے مولا کیڑھا احسان؟ سید آہدے ایں پاݨی کوں دیوار تے چھݨک چھوڑ، زیادہ عرصہ انتظار نہ کرݨا پوسی۔ ٹھیک 32 ݙیہاڑاں بعد بھیݨ محمل جوزیاں، بھرا نیزے دی چنج تے ہوسیاں۔ جݙاں لنگھیں ݙسیں، تہاݙا نوکر ای تسا مارے۔ آ میݙی شام دی تھکی سیݨ انہاں محباں دی گواہ بݨ ونڄ۔ نوکر آں بھئی، نوکر آں۔ جیلے اسحاق بھیݨ محمل اچ، بھرا نیزے دی چنج تے، آہدی مولا، محمل آلے ڈھیر گزر ڳئن۔ اوکھے لفظ آ ڳئن بھئی۔ نالے ڈھیراں گزرنے، رستہ جو ہے، کوئی نشانی ہے تاں ݙسو۔ سید آہدے غور نال ݙیکھیں، محمل آلی اوکھی ہوسی۔ نیزے دی چنج آلا سوکھا ہوسی، او جیں حالے تک ہائے نہیں کیتی۔ نیزے دی چنج تے بندہ سوکھا ہوندے۔ آہدی اے مولا، محمل آلے اوکھے ہی گزرسن، سوکھے ہی گزرسن۔ کوئی زبانی نشانی ہے تاں بیان کر، مسلم او کیتی ہے، توں کر نہ کر، توا سر تے ماتم کیتا ہے۔ سید آہدے جیڑھی اوکھے محمل آلی گزرے، اوندے محمل دے نال چند قدم سر جھکا کے ٹر پوویں۔ جیلے بازار اچ رش ودھݨ لڳسی، محمل تے ٻیٹھی ہوئی بی بی نیزے دی چنج آلے دو ݙیکھ کے آکھسی، قرآن سݨاویں ہا، او رش ودھ ڳیا ہے۔ آکھسی میݙو ݙیکھ، میں غازی دی صدقے، صدقے بھئی، ہک منزل ودھا، اوویں رو جیویں تیݙے تے عطا ہے۔ عزت آلیو، ہݨ مسلم کوں دارالامان آلے پاسے گھدی آندن، جیڑھے اولاد آلے ٻیٹھے ہو۔ کوئی سڄیوں ظلم کریندا ہے، کوئی کھٻیوں جیڑھے رسالت ݙیندا ہے، کوئی کنڈ پچھوں وار کریندا ہے۔ کہیں دے وار دی مسلم پرواہ نہیں کیتی۔ جیڑھی ہائے ٻیٹھے کریندے ہو، مسلم ہائے بھی نہیں کیتی۔ میکوں تیݙی چٹی ݙاڑھی دی قسم، پر ہک ظالم بکواس ایہو جئی کیتی ہے جو مسلم دی ڈھا نکل ڳئی۔ اے ظالم دا ٻچہ ڳلی دے کونے چوں بھڄدا ہی آئے تے نچدا ہی آئے۔ مسلم دو ݙیکھ کے آہدے، ٻہوں لکیندا رہیں، تیݙی جوڑی تاں پکڑی ڳئی ہے۔ سید آہدے، رل ڳئے او، او میݙے اللہ راضی ٻچڑے۔ آہدے رل، نوکراں، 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 نوکراں بھئی۔ آہدے رل ڳئے او، میݙے اللہ راضی ٻچڑے۔ صدقے بھائی، صدقے، سوہݨے آنسو آ ڳئے۔ میں راضی کھڑاں، آل محمد راضی ہونی۔ عمران، اڄ میں تہاکوں ہک عمل ݙینداں، ایں عمل تے عمل ضرور کرائے۔ سینے دا ماتم، سید سجاد دی سنت۔ زانو دا ماتم، آدم نبی دی سنت۔ سیداں، ہتھ ٻنھ کے منت پیا کرینداں۔ ہݨ ماتم دے دل کری، نہ سینے دا کرے، نہ زانو دا کرے، ہݨ پیشانی دا ماتم کرے۔ قبلہ کلو صاحب بڑا پڑھدے رہندے ہن، دارالامارت دی چھت دے وینا تئیں 220 پوڑی آئی۔ او پڑھدے رہندے ہن، کوئی ایسی پوڑی نہیں جیں مسلم دی پیشانی دا بوسہ نہ گھدا ہووے۔ پوڑیاں ودا چڑھدا ہے تے مکے دا منہ کر کے آہدے، بھیݨیں نانے، اے وݙے ظالم لوگ ہن۔ آہدے دھیاں نانے۔ آ میݙی شام دی تھکی سیݨ انہاں محباں دی گواہ بݨ ونڄ۔ اے ہتھ شبیر دی ذری نال مس تھیون۔ کیا بات ہے بھائی، ݙو ویݨ بچ ڳئے۔ غیرت آلیو، ہݨ مسلم کوں گھنن دارالامارت دی چھت تے۔ پورا کوفہ ہسدا کھڑا ہے۔ ہکو مسلم ہے جیڑھا روندا کھڑا ہے۔ مسلم دی حالت، سر جھکائی کھڑا ہے۔ غیرت آلے نوں اے حالت، انوں شبیر دی ڈھا نکل ڳئی۔ عباس روندا ݙٹھے، کول آ کے آہدے، مولا کیا بݨیے، وت کیوں ودا روندیں؟ بزرگ پڑھدے آئن، عباس کوں ڳل نال لا کے آہدا ہے، ساݙا پہلا قتل او پیا کوفے تھیندا ہے، اتوں رت اجڑݨ دی آئی ہے، اڳوں ہن وی پہاڑ۔ ماتم تیݙے مذہب وچ جائز ہے بھائی۔ کیا بات ہے تیݙی محبت دی۔ شالا تساں کوئی ݙکھ نہ ݙیکھو۔ بس بھائی، آخری ویݨ۔ ہو ڳیا مسلم شہید۔ 12 محرم۔ عمران، اوکھے لفظ ہن۔ ݙیکھساں کتنے ہن جنہاں دا ہتھ قبر حسین تے آسی۔ 12 محرم۔ سیدزادیاں دا قافلہ جیلے کڑیاں پا کے کوفے پہنچا ہے، بزرگ ایویں پڑھدے ہن، قافلے کوں آندا ݙیکھ کے مسلم دے سر پرواز کیتی ہے۔ اوں جا تے آیا ہے جتھاں سجاد اوکھا ٹردا آندا۔ سجاد دو ݙٹھا، رنا تے رو رو کے آہدا ہے، کیوں گھن آئیں عالیہ او بازار دے وچ، میکوں ݙس چا دی ندا دی، او مک نسل ویندی۔ صدقے، صدقے، صدقے بھائی۔ ݙیہدا پیاں، میݙے حصے دی مکاݨ تاں ہو ڳئی، پر ماتم واسطے آخری ویݨ۔ غیرت آلیو، تاریخاں چ ملدے، ہالے محمل کوفے دے صدر دروازے توں 70 قدم دور ہن، یا مسلم دیاں دھیاں کھڑے محمل توں لہہ پئیاں۔ ایویں سجاد دا دامن پکڑ کے آہدین، سجاد، ساکوں بابے دے خون دی خوشبو پئی آندی ہے۔ ہݨ ہتھ کھول، ہتھ قبر حسین تے ضرور آسی۔ غیرت والے، میݙے امام دی رت اڳے نالوں ودھ ڳئی۔ ایویں بھتریجیاں دے پاسے ݙیکھ کے فرمیندن، او سامݨے ݙیکھو، کوفے دے صدر دروازے تے تہاݙے بابے دی لاش لٹکی ہوئی ہے۔ ہݨ ہاں ہلی تلاوت تے سینہ پیارا نہ کریں۔ مسلم دی وݙی دھی حمیدہ بنت مسلم غیرت والی پیو دی لاش دے تلوں آ کھڑی۔ جیڑھی میݙی سئیݨ اپݨے پیو نال ڳل کیتی ہے، اگر تساں سارے ماتم کرو تاں ڳل سݨاواں۔ رنی اے تے رو کے آہدی اے، کر دھی دے نال کوئی ڳالھ، ہائے او تیݙی قیدݨ دھیاں، او ساݙے کھل ڳئے نی سر دے وال۔ ماتم تیݙے مذہب وچ جائز ہے بھئی۔ او ساݙے کھل ڳئے نی سر دے وال۔ تساں رنے ہو، تساں رو پئے ہو، غیرت آلیو۔ اوں ویلے مسلم دی دھی اتنا ماتم کیتا ہے جو چہرے دا رنگ رنگین ہو ڳئے۔ بابے دے پاسے ݙٹھا ہے، ہک ایہو جیہاں سوال کیتا جو کوفے دے سارے دروازے ہل ڳئے ہن۔ پیو دا ݙٹھا ہے تے رو کے آہدی ہے، کنگھیاں ݙے کے او ماں ہن ٹورے، ݙس وے بابا تیں کتھ ہن چوڑے، او ساݙے ویراں دا کوئی حال۔ مالک ساݙی عظیم عبادت۔